کنے بکنے، اگاں تو تی نکنے، ہرچ نیمگے تی دیم ہمودا نماز بکن۔ نماز ہچ ڈولا مردما معاف نبی۔ داں کہ ترا تئی ہوش ہستیں، ترا نماز ہرچ ڈولا کنگی ایں۔ وتی وپسگیں جاگہ ءَ آ مردم اگاں سرت نہ کن، وتی نیت ءَ بکن دلا گوں کہ من نماز ءَ آں، من نماز کنگ ءَ آں۔ ایشی ءَ چہ مارا زانگ بی منی دوستاں نماز ءَ چی اہمیتے ہستیں۔ نماز دین اسلام ءِ توکا یک مزنیں اہمیتے ہا۔ نماز مردماں ہچ ڈولا معاف نہ بی۔ اگاں صحابہ تو قصہ اش بکنے، آیاں چی ڈولا دوستی بیتا نماز تو تعجب بئے۔ عمر بن الخطاب، امیر المؤمنین، فاروق الامہ، وہدی کہ جنگ بیتے، خنجرے ءَ گوں یک جنتے، یک کافرے، یک مجوسی، آئی نام بی ابو لؤلؤ المجوسی۔ عمر وہدی کہ فجر نماز ءَ، نماز دئیگ بی مسلمان ءَ، اے کافر چونائی دیر لوٹیتے بکشی عمر ابن الخطاب ءَ۔ ایشی یک زہمی بی خنجرے، ہمے زہما چی کسترے۔ باز وقتا اے خنجرا وتی ایر کنتے زہرانی توکا، پر کنتے ہمے خنجرا وتی زہران گوں عمر ءِ کشگ واسطہ۔ مسلمان کہ فجر نماز کنگ با، امام پیش امام بیتے عمر، چے پیسرا تہار بیتا، پیسرا چشیں لائٹ چشیں چیز نہ بیتا۔ ہمے ابو لؤلؤ المجوسی، اللہ لعنت ای سرا نازل ببا، کہتے عمر بن الخطاب ہمے خنجرا گوں جنتے۔ سئے چار بلکہ ہپت، اگاں من بیال نہ، ہپت رند جنتے ہمے خنجرا گوں، گڑا کپیتے عمر بن الخطاب۔ چست کننتے عمر بن الخطاب برنتے لوگا، و مسلمان رندا کپاں ہمیشی مجوسی لوٹاں بگرنتے، اے وتارا وت جنتے یا خنجری کشی۔ وہدے کہ چست کننتے عمر الفاروق برنتے لوگا، ہمینچو گوشتے آئی لاپ پچ بیتا، آئی روت ڈنا بیتگاں۔ ہمینچو، یعنی ہمینچو مزن چو درتگی لاپ خنجرا گوں۔ روتی ڈنا بیتگاں، روت توکا کتگنتے، پچی بستگے۔ بے ہوش بیتا عمر بن الخطاب۔ آواز داتگے، یا امیر المؤمنین، یا امیر المؤمنین، بود نیتکا۔ گوش بدار منی دوستاں، شان دوستی نماز ہے۔ گوش بدار چنچکیں یہ دوستی بیتا اشانی دل توکا نماز واسطہ۔ اشی چک گوشیتے عبداللہ بن عمر، گوشتے نماز یاد بدیتے گڑا پاد کے۔ گوشتے نماز یاد بدیتے گڑا پاد کے۔ خنجرا گوں جتگے لاپی درتا۔ بے ہوش، گوشتے نماز یاد بدیے۔ گڑا گوشنتے واسطے، الصلاة یا امیر المؤمنین، الصلاة یا امیر المؤمنین۔ گوشتے نماز امیر المؤمنین۔ پاد کے عمر رضی اللہ عنہ۔ پاد کے۔ گوشتے نعم، لا حظ فی الاسلام لمن لا صلاة له۔ گوشتے ہو، آ کہ مردم نماز نہ کا، یہ ہچ نصیب نیست دین اسلام۔ سبحان اللہ۔ بے ہوش سکرات موتیں، روتی ڈنایا، بلے وہدے کہ نماز یاد داتے پادت۔ پادت وتی نمازی کو ہمے حالتا، ہمے حالتا وتی نمازی کو منی دوستاں۔ و عبداللہ بن مسعود حدیث ہستا، گوشتے صحابہ کرام بیتگا اگا بیمار بیتا، اتک نہ بیتا، وت وتی پادانی سرا نماز، گڑا دو مردینا چست کتا، کوپگان چی گپتا، آرتگے مسیتا، اشتارینتگے صفا۔ اے ڈولا آیاں دوستی بیتا نماز ہے۔ چیا نماز تئی کامیابی ابھی نماز توکیں۔ دنیا و آخرت تو کامیاب نہ بے اگر تو نماز نہ کنے۔ اے منی دوستاں، اولی چیز اشان چی زانگ بی کہ دین اسلام ءَ چنچو اہمیت داتا نماز ءَ۔ دومی قسم، گوشتے مردم اگر من نماز کناں، من چی حاصل کناں؟ من نماز کناں، من چی رسیت منا؟ اولی چیز، اللہ تبارک و تعالی فرمائنی، اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاة ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر۔ فرمائنی اللہ تبارک و تعالی، نماز بکن۔ نماز ترا منع کنتے سلیں کاراں چی، نماز ترا منع کنتے بدیں کاراں چی۔ گڑا اولی ثمرہ نماز ہے، نماز مردم بد اخلاقی نیلی، نماز مردم بدکاری نیلی، نماز مردم سلی نیلیتے۔ اللہ تبارک و تعالی فرمائنی، ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر۔ نماز ترا مزنی گناہ نیلیتے۔ انی اگر کسی مردمی گوشی، انچیں مردم نماز کننتے سوت وراں۔ انچیں مردم نماز کنن تو برے اعوذ باللہ زنا کننتے۔ انچیں مردم نماز کنن سلیں کار کنن۔ تو چتو گوشے نماز ترا سلیں کارا نیلی؟ من گوشاں گڑا اشانی نماز قبول بیگا نہ اللہ کرا۔ اشانی نماز پورا قبول بیگا نہ اللہ کرا۔ آ مردم نماز کہ پورا قبول بیگا اللہ کرا، آئی نماز آئی گناہ نیلیتے۔ چیا روچے تو پنچ ٹیمبا اشتے اللہ دیما تو گوشے ایاک نعبد و ایاک نستعین۔ تو گوشے یا اللہ ما یکیں تئی عبادت کنیں۔ یکیں تئی فرما بردار بئیں۔ بزاں تو اللہ گوں وعدہ کنگے، تو گڑا چتو وتی وعدہ خلاف کنے؟ اگاں تو انی مردمی گوں وعدہ بکنے، تو وتی وعدہ خلاف نہ کنے، تو گوشے من بلوچی زبانی داتا نا، تو اللہ گوں وعدہ کنگے، وتی ربا گوں تبارک و تعالی وعدہ کنگے۔ گڑا چطور تو اخلاف کنے؟ او دومی ثمرہ نماز یک سببی اللہ تبارک و تعالی ترا روزیگ داں۔ ہمے نماز وجہ اللہ تبارک و تعالی ترا روزیگ داں۔ اللہ تبارک و تعالی تی روزیگ برکت مان کاں۔ اے چیزاں من دوستاں وتی کرا چہ نہ گوشگیاں۔ اے اللہ تبارک و تعالی گوشگیں۔ اللہ تبارک و تعالی فرمائنی، وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك۔ اللہ تبارک و تعالی امر دیگے نماز میں نبی صلی اللہ علیہ وسلم۔ ہرچ امرے میں نبی واسطہ، آ بزاں آئی امت واسطہ بھی یک امرے۔ اللہ فرمائنی، وأمر أهلك بالصلاة۔ گوشتے وتی اہلا امر بدے نماز۔ تئی اہل کیاں؟ تئی جنین، تئی چوکاں، گوشتے آیاں امر بدے نماز، آیاں نماز فرمائیں، واصطبر عليها، و صبر بکن نماز سرا۔ چی نماز صبر لوٹی؟ روچی پنچ ٹیم تو نماز کنگ ترا لوٹی۔ زمستان تو صحبہ پاد کئے دست نماز گرے، درو مردم واباں۔ عصر ٹیم ہمیں ڈولا تو ڈیوٹیا چی کائے تو لوٹے وپسے، تو کائے دا نماز کنے، بزاں ترا یک مزنی دوستی ہے اللہ تبارک و تعالی واسطہ۔ صبر لوٹی مردم نمازا۔ چیا مردم اگہ دنیا بچا تو دنیا کارم چا بغیر تکلیفی تو ہچ حاصل نہ کنے۔ چو تو آخرتا تو جنت لوٹے نا، تو لوٹے رب تی سرا راضی بی بی، ترا صبر کنگی۔ اللہ گوشتے وتی امر بدے وتی اہل نماز و نماز سرا صبر بکا۔ لا نسألك رزقا، گوشتے ما ترا چی روزیگ نہ لوٹیں، نحن نرزقك، گوشتے روزیگ دیوک اللہ تبارک و تعالی گوشتے منا۔ اللہ گڑا مارا امر داتا نماز، گوشتے شما نماز بکنے، شما روزیگ منی سریں۔ تو انی تعجب بے انچیں مردمان چی کدی کدی تو گوشی تو پلانی چی نماز نہ کنے، گوشتے مارا سر کے چینگا ٹیم نے، ما کجا نماز کنے؟ ما گیش کارا نہیں، وتی چکانی واسطہ روزیگ شواز کنے۔ روزیگ شوازی گوشتے یک عبادتے۔ من گوشاں واقعی روزیگ شوازی ہو یک عبادتے۔ بلے اگاں ہمے روزیگ شوازی ترا نمازا میلیتے، تئی روزیگ شوازی یک عبادتی بی، بلے اللہ واسطہ نہ، شیطان واسطہ۔ بزاں تو شیطان واسطہ عبادت کنگے۔ نماز ترا منع نہ کتے روزیگ شوازیا۔ اللہ تبارک و تعالی گوشتے تو روزیگ، تو نماز بکن، من ترا روزیگ دیاں۔ اشی معنی ای نہیں، من کایاں روچے پنچ ٹیم نماز کناں، رو لوگا وپساں، گوشاں اللہ منا دا، انا۔ سببا مردم بکن۔ اللہ تبارک و تعالی آسمانا چی تی سرا سہر نریچی۔ تو سبباں بکن، اللہ تبارک و تعالی ترا روزیگ داں۔ اللہ تبارک و تعالی تی روزیگ برکت مان کن۔ چی باز میں نوجوان ہیں، نی روزیگ شوازیں، نہ رسیتے۔ گوشتے مارا روزیگ نہ رسی، ما دیر شوازیں، ما لوٹی کار برسیں، بکنی ما۔ تو جستے بکن، تو بشے نماز کنگے، گوشتے انا۔ گڑا چطور ترا روزیگ رسی؟ چی ڈولا اللہ تبارک و تعالی تی نصیبا کنتی ترا روزیگ رسی تو نماز نہ کنگے؟ تو اللہ تبارک و تعالی خلاف ہے۔ واللہ منی دوستا من گوشاں مردم نماز بکن۔ دعا بلوٹی اللہ کرا تبارک و تعالی، اللہ تبارک و تعالی یہ درا پچ کن۔ اللہ تبارک و تعالی انچیں جاگہی چہ آئی روزیگ داں، آئی بہ محسوس نہ کتا کہ ادا چہ منا روزیگ کے۔ چی اللہ تبارک و تعالی فرمائنی، ومن يتق الله يجعل له مخرجا۔ گوشتا مردم کہ تقوی دار بی، منا چی ترسی، ما آئی واسطہ آئی روزیگ دیاں، ما آئی درا انچیں جاگہی چہ پچ کناں، نزاں کجا چی روزیگ منی پیدا کے۔ و سیمی چیز منی دوستاں، ثمرہ نماز ہے۔ نماز مردم گناہاں معاف آپ کن۔ کئے مارا چی گناہ نہ کن؟ کجام چشیں مردمی گوشتے من گناہ نہ کناں؟ اگاں من بگشاں من مرچی ادا نشتگاں من گناہ نہ کناں، من دروگ بنداں۔ ما درو منی دوستاں ما گناہگاریں۔ ما پیغمبر نہیں، ما ملائکت نہیں، ما فرشتہ نہیں، ما درو گناہ کنیں۔ مئے درستانی دستا گناہ بی، بلے ہمے نماز تی گناہاں اللہ تبارک و تعالی معاف کنتے، ہمے نماز وجہا۔ نبی صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری حدیث ہستے، نبی مثال دا وتی صحابیاں، گوشتے اگاں کسی لوگ دپا شمے آپی بتچی، آپی بی بی تچگئیں شمے لوگ دپا، روچی پنچ ٹیمبا ہمے آپ توکا جان بشودی، گڑا ای جان سرا چل پش کپی؟ صحابیاں فرمائتے نا۔ آ مردم کہ روچی پنچ ٹیمبا جان شودی و چل پش نکپی آئی جان سرا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، گوشتے، اے نماز ہمے ڈولا۔ تو نماز کنے، نماز ترا تی گناہاں چی صاف کن۔ تو روچی پنچ ٹیمبا نماز کنے، ہمے نماز تی گناہاں معاف کن۔ کئی گناہ نہ کن؟ کئی ابر، کدی کدی زبان چی سلیں ابر در نیے، غلطیں ابر در نیے۔ کدی کدی مردم حرامی نظرئی چاری، کدی کدی مردم انچی حرامی چیزے گوش داری۔ ہمے نماز تی گناہاں اللہ تبارک و تعالی معاف کن، ہمے نماز وجہا۔ تو وہدے کہ رکائے نماز کنے، تی گناہ درو معاف بنتے۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی حدیثا، من صلى الفجر في جماعة فهو في ذمة الله۔ گوشتے آ مردم کہ فجر نماز جماعت کنتے مسیتا، آ اللہ تبارک و تعالی حفظ توکیں۔ آ اللہ تبارک و تعالی